السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في قناة كيوب تعليم تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم. اليوم غادي نشوفوا لاباج 173 لاباج 173 l'orthographe. Alors عندكم فيها évaluation et consolidation. غادي نبداو بالتمرين الاول. طلبوا منكم d'entourer les mots invariables. طلبوا منكم باش تدوروا على les mots invariables. Alors un mot invariable هي كلمه اللي ما كتبدلش. كنقولوا variable شي حاجه كتغير و invariable هي شي حاجه اللي ما كتبدلش ما كتغيرش. الوغ un mot invariable كيبقى الطريقه ديال الكتابه ديالو ما عمرها ما كتبدل. سيتادير مثلا هنا الا لاحظتوا معايا ce chauffeur conduit bien. الوغ هذيك bien ما عمرنا ما كنزيدوا لها لا اس لا اكس لا حتى شي حاجه كتبقى بحال هكاك. الوغ la phrase A ce chauffeur conduit bien. هنايا لو مو انفاريابل الكلمه اللي ما كتبدلش هي bien. La phrase B عندنا hier j'ai été invité à un mariage. Le mot invariable هو hier. alors hier ما عمرنا ما كنزيدوا لها لا اس لا حتى شي حاجه كتبقى بحال هكاك. الطريقه ديال الكتابه ديالها ما عمرها ما كتبدل. j'ai été invité à un mariage. عندي le mot invariable a avec accent. alors الا قدرتوا تلاحظوا معايا un mariage هنا un كتولي دي ومارياج في الجمع كتولي دي مارياج. يعني مارياج نقدر نزيد لها ان اس. c'est je fais beaucoup de marches pendant les vacances. alors le mot invariable عندي beaucoup طريقه الكتابه ديالها كتبقى لا ميم. وعندي pendant. alors beaucoup et pendant. c'est ce guide touristique parle lentement. Ce guide touristique parle lentement, on va entourer lentement. lentement هو le mot invariable. غادي ندوزو للتمرين الثاني. التمرين الثاني طلبوا منكم de souligner les mots invariables et précise ce qu'ils indiquent: manière, temps, lieu, cause, lien entre deux propositions. alors طلبوا منا باش نسطروا les mots invariables. نسطروا على الكلمه اللي ما كتبدلش et précise ce qu'ils indiquent. وغادي نبينوا ولا غادي نحددوا اشنو المعنى ديال هذاك لو مو انفاريابل. واش لا مانيير هي الطريقه، لو طون هو الوقت ولا الزمان، لو ليو هو المكان، لا كوز السبب، لien entre deux propositions c'est-à-dire كتربط ليا ما بين جوج ديال الجمل. proposition هي جمله. alors عندي la phrase A il voyage car il aime découvrir les paysages. le mot invariable هنا هو car. alors غادي نسطروا على car و car الا جينا نترجموها بالعربيه هي لان. alors car كتعبر لي على لا كوز وهنايا لا كوز وحتى عاوتاني car كتربط ليا ما بين جوج ديال الجمل. B maintenant il fait beau partout. alors les mots invariables عندي maintenant هي دابا يعني c'est le temps الزمن. il fait beau partout هي في كل مكان. alors غادي نسطروا على maintenant اللي كتعبر لي على لو طون وغادي نسطروا على partout اللي كتعبر لي على لو lieu المكان. c'est il prend souvent l'avion à 6h du matin. alors les mots invariables اللي عندي هنا عندي souvent هي في اغلب الاوقات ولا في غالب الاحيان كتعني ليا لو طون. وعندي لو مو انفاريابل الاخر هي a avec accent. D cet artisan travaille correctement. le mot invariable هنا غادي نسطروا على correctement. يعني correctement هي بطريقه صحيحه. كيفاش كيخدم هذا l'artisan comment il travaille correctement كتعبر لي على لا مانيير ولا الطريقه كيفاش كيخدم. D dans cette rivière on pêche beaucoup de poissons. عندي dans وعندي beaucoup. alors dans يعني في هاد la rivière هادي c'est le lieu. on pêche beaucoup de poissons. عندي beaucoup هي بزاف كتعبر لي على la quantité الكميه. beaucoup de poissons بزاف ديال السمك ولا بزاف ديال الحوت. alors هنا c'est la quantité. التمرين الثالث troisième exercice
طلبوا منكم d'accorder ou bien accorde correctement les groupes nominaux entre parenthèses. l'accord يعني إلا كان جمع كيولي كلشي جمع، ولا كان مؤنث كيولي كلشي مؤنث، كندير لاكور. الوغ عندي افيون وعندي رابيد. افيون ورابيد الاولى عطاوها ليا سينغولير، عطاوها ليا في المفرد، وكتبوا ليا سي في الجمع. يعني شنو خصني ندير لاكور سي افيون. الوغ افيون كنزيد لها اس، ورابيد كنزيد لها اس، حيت عندي سي الجمع. بي عندكم لون وكتبوا لكم لا هي مؤنث. الوغ فاش كنبغي من المذكر نرجع للمؤنث، القاعده كتقول لي انني كنزيد ان او. الوغ لون بالنسبه للمذكر، وبالنسبه للمثلث المؤنث لونغ. الوغ لا لونغ جورني. سي عندي فواياجور وعندي بريسي. الوغ دي عندي هنا داروا لي دي هي الجمع، فواياجور غادي نزيد له اس، و بريسي غادي نزيد لها اس. الوغ دي فواياجور بريسي. ندوزو دابا للتمرين الرابع. طلبوا منكم de trouver un déterminant qui s'accorde avec le groupe nominal sujet. لقاو un déterminant qui s'accorde. alors تمرين سهل. vacances merveilleuses. alors هنا غنديرو des vacances merveilleuses. ما غاديش نديرو مثلا un ولا une. علاش؟ حيت عندي vacances في البلوريال. plage propre. هنا بلاج كنشوفوها ما فيهاش اس، يعني ما غاديش ندير دي، غادي ندير اون. كنقولوا اون بلاج بروبر. كتشوفوا الكلمه كيفاش دايره، واش مفرد ولا جمع، واش سينغولير ولا بلوريال. الوغ مونتاني اوت، غتلاحظوا بلي مونتاني فيها اس، يعني ما نقدرش ندير قبل منها ان ولا اون، اوتوماتيكمون غادي ندير دي اللي فيها اس. التمرين الخامس. remplace les mots en couleur par le mot entre parenthèses. Attention aux accords. remplace. شنو هي remplace؟ هي عوض. remplace le mot en couleur. غادي نعوضوا الكلمة اللي عندي باللون par le mot entre parenthèses. باش غنعوضوها بالكلمة اللي بين قوسين. attention aux accords يعني رد البال مع لي زاكور. عندي ces voitures luxueuses. الوغ غادي نعوضوا voiture بأوتيل. غير voiture راها مؤنث، كنقولوا اون فواتور. وهنا عندي سيت اوتيل، كنقولوا ان اوتيل. الوغ هذيك لوكسوز ما غاديش تبقى لوكسوز، غادي تولي لوكسو. سيت اوتيل و اوتيل كتلاحظوا بلي راه ماشي جمع، مفرد. سيت اوتيل لوكسو. لوكسو ديما كتسالي ليا بان اكس. on passe maintenant le B. une mer calme. une. alors كنقولوا une mer calme. هنا غادي عطاوني نعوض mer بأوسيون. alors océan فيها اس، اوتوماتيكمون calme كتاخد ليا اس. des océans calmes هادي مفرد sans اس، وهنا océan ولا عندي الجمع ولا عندي البلوريال، العلامة ديال البلوريال هي اس. alors des océans calmes. c'est une belle avenue. عندي belle une belle avenue، كنقولوا une avenue une belle avenue. دابا عندي بولفار كنقولوا ان بولفار. يعني بل بلاصه بل شنو غتولي بو. كنقولوا بل بالنسبه للبنت ولا بالنسبه للمؤنث، وكنقولوا بو بالنسبه للمذكر. alors un beau boulevard. D. une valise lourde. une valise lourde. alors كتلاحظوا لي lourde فيها او. علاش فيها او؟ حيت قلنا une valise. او هي العلامه ديال المؤنث، اون كتقال المؤنث. alors une valise lourde. دابا غادي نديرو دي باجاج، كنقولوا ان باجاج. alors دي باجاج لوغ. غتلاحظوا بلي حيدت او ودرت اس. علاش درت اس؟ حيت عندي دي باجاج، عندي الجمع، وما درتش دي باجاج لوغد، ما درتش فيها او، حيت كنقولوا ان باجاج ما كنقولوش اون باجاج. alors comme ça غادي نكونوا وصلنا لا فان ديال لا فيديو ديالنا. j'espère bien تكونوا استفدتوا.